Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va réaliser ensemble la décoration de cette pièce montée sur le thème de Henna Party. سلام، مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح ندير مع بعض الديكور تاع هذه الكيكه ولا لا بياس مونتي اللي راح تكون العرس ولا تكون الحنه. Voilà, je commence d'abord par préparer la couronne. La couronne, je l'ai fait 2 jours en avance. J'ai la pâte, j'ai une quantité de pâte à sucre. Je vais ajouter une petite quantité de tylos qui va me permettre de durcir la pâte rapidement. هنا ديت باش نصنع التاج تاع العروسة ديت كمية من عجينة السكر، وهذه خدمتها يومين قبل ما نخدم الكيكة هكذا باش تيبس لي في غدها. تقدروا ديروها نهار قبل، بصح بشرط تزيدوها هذيك الغبرة يسموها تيلوز، والتيلوز الدور تاعه هو اللي راح ينشفها لكم بالخف. ولا ما عندكمش التيلوز تقدروا تستعملوها ولا ديروا هذا التاج سيمانة من قبل هكذا باش ينشف لكم. بصح اللي يدير كمية قليلة من التيلوز اللي يضيفها لعجينة السكر راح العجينة تاعها تنشف لها بالخف. يقدر يحضرها في الليل نهار قبل ما يدير الكيكة ولا يومي. انا حضرتها يومين. Voilà, une fois que ma couronne a durci, voilà, je vais la peindre. Pour la couleur, j'ai choisi le nacré doré où j'ai ajouté quelques gouttes d'arôme de fraise. هنا بعد ما نشفت لي راني نلون فيها بالذهبي وراح نخليه ينشف. هنا باش ينشف لي ما يديش الوقت بزاف. Sur cette vidéo, je vous montrerai vite fait comment je vais faire le montage de ce gâteau. Et pour le reste, je vous laisse le lien de chaque recette. Voilà, je vais faire le montage dans mon moule. Moi, j'ai mon moule où j'ai préparé ma ginoise. C'est un moule de 18 cm. Et pour la grande ginoise, j'ai utilisé un moule qui fait 25 cm de diamètre. Pour faire les boudins de mon gâteau, je vais utiliser la ganache de couverture. C'est un mélange de chocolat au lait et chocolat noir. Comme je dis tout à l'heure au début de la vidéo, je vous laisse le lien de chaque recette en barre d'informations. Et pour garnir le gâteau, je vais utiliser la crème au beurre à la meringue suisse, où j'ai ajouté quelques cuillères de Nutella. Ici, j'ai le croustillant chocolat praliné amande. Pareil pour cette recette aussi, vous trouvez le lien en barre d'informations. Et là, j'ai le croustillant chocolat praliné. Et pour la ginoise aussi pareil, je vous laisse le lien, c'est un moule cake au chocolat. بالنسبة للمونتاج تاع هاد الكيكة نحتاج لهذا المول اللي درت فيه الكيكة تاعي. المول هذا تاعه القطر تاعه فيه 18 سنتيمتر والكيكة الكبيرة فيها تقريبا 25 سنتيمتر. هنا بالنسبة للجينواز هي عبارة عن مولي كيك بالشوكولا درتها معكم في القناة. المهم هنايا هادو كاع راكم تشوفوا فيهم راح نخلي لكم الروابط تاعهم في صندوق الوصف ان شاء الله. بالنسبة للحاشية ولا البودان راح نستعمل هذه الغاناش. هي غاناش تغليف، هي عبارة عن مزيج بين الشوكولا السوداء والشوكولا بالحليب. درتها معكم من قبل تاني. للحشو تاع الكيكه راح نضيف لها كريمه الزبده السويسريه اللي ضفت لها كميه من نوتيلا، وراح نضيف لها هذه الطبقه المقرمشه اللي عملتها معكم في الفيديو اللي قبل هذا اللي درتها بالفايتين والبخاليني شوكولا. وراح نضيف تاني كميه تاني واحده اخرى من الطبقه المقرمشه اللي عملتها جوز بالشوكولا واللوز. وهنا عندي البراليني. المهم راح نوريكم كامل المراحل في هذا الفيديو ان شاء الله. وهنا بالنسبة للحشو كل وحدة والذوق تاعها. Voilà, je vais faire le montage à l'intérieur de mon moule. Comme je dis tout à l'heure, c'est un moule de 18 cm de diamètre. Vous pouvez aussi utiliser le rouleau rhodoïde si vous avez chez vous. Moi, je n'ai pas en fait ce produit, du coup je vais utiliser le film alimentaire. هنا حندير المونتاج في المول تاعي نفس المول. هنا ديت كما كنتوا تشوفوا الفيلم الغذائي راني نغلف في المول. واللي عندها هذاك الرولو تاع الغدويد ديره تاني راح يساعدها اكثر من هذا الفيلم. هنا كنت تشوفوا ديت القاعده تاع الجينواز ولا تاع المولي كيك هي اللي تجي قاعد تحت من طيبوها، باسكو من بعد راح نقلب الكيكه في المونتاج وراح نسقيها هنايا بالحليب اللي ضفت له كميه قليله من الفاني. وراح ندير الحاشيه تاعي ولا البوده بلا غاناش ولا الغاناش تاع التغليف. Voilà, j'ai déposé le premier disque de la génoise et j'ai imbibé la génoise avec une quantité de lait. Et dans le lait, j'ai ajouté une cuillère à café de vanille. J'ai fait le premier boudin, ou le boudin en fait à l'extérieur, avec la ganache de couverture au chocolat. Et pour la garniture, j'ai utilisé la crème au beurre à la meringue suisse.
ou goût Nutella. Après, pour la garniture, vous avez le choix. En fait, j'ai préparé ce gâteau pendant l'été. C'était en juillet. En fait, il faisait super chaud. On ne pouvait pas mettre une ganache montée au chocolat. On sait avec la ganache montée au chocolat, au chocolat, on utilise beaucoup de crème fraîche liquide. Et pour éviter tous les problèmes ou les intoxications, on évite en fait. Pour ça, j'ai mis la crème au beurre à la meringue suisse avec goût Nutella. En fait, pour la crème au beurre, pour chaque 4 blancs d'œufs, vous ajoutez 120 g de sucre et 100 g de Nutella. De toute façon, je vous laisse le lien de cette recette aussi en barre d'informations. Ici, je vais rajouter une quantité de mon croustillant praliné فاتوني شوكولا. هنا كيما راكم تشوفوا درت البودة ولا الحاشية داخل ضفت كريمة الزبدة بذوق النوتيلا. بالنسبة لكريمة الزبدة في كل 4 بياض البيض ضيفوا لها 120 غرام تاع سكر و100 غرام تاع نوتيلا. تقدروا تعوضوا النوتيلا باي ذوق تاع شوكولا اللي بغيتوها. اللي بغات الشوكولا السوداء تضيف لها 100 غرام تاع شوكولا سوداء، اللي بغات البيضة تضيف لها البيضة، واللي بغات بالحليب تضيف بالحليب. وهنا كيما راكم تشوفوا درت طبقة درت فيها الطبقة المقرمشة تاع الفايتين بخاليني واللوز. الزوجة درتها غير بالطبقة المقرمشة تاع الشوكولا باللوز، والتالية درت فيها البخاليني كريمة البخاليني ستها فوق كريمة الزبدة. وهنا بالنسبة للحشو كيما قلت لكم كل وحدة والذوق تاعها. انايا درتها هكذا باسكو كريمة الزبدة نعرفوها باللي تتحمل الحرارة وتجي بنينة بزاف كي نزيدوها هاد الاذواق. هنا حتقولوا لي علاه ما درتيش الكاناش مونتي تاع الشوكولا في الحشو. هنا هذه الكيكه درتها في فصل الصيف، كنا في جويي في شهر جويليا كان الحمان بزاف. كيما نعرفوا الكاناش مونتي تاع الشوكولا نستعملوا فيها كميه كبيره من الكريمه السائله، ونعرفوا الكيكه تاع العراس راح تقعد مده طويله فوق الطابله هكذا الناس تصور معاها يتو. هنا باش نيفيتو اي مشكل هكذا صحي درت هنايا عوضت الكاناش بكريمه الزبده السويسريه والذوق جا ما شاء الله. انا غير نكمل المونتاج تاع الكيكه تاعي راح نغلفها وندخلها للثلاجه مده ليله كامله هكذا باش تشد روحها وكاع الكريمات يحكموا بلاصتهم. Voilà, je filme bien mon gâteau, puis je place mon gâteau frais au réfrigérateur pendant 24 heures. Voilà, pour le montage de deuxième gâteau, je vais utiliser un cercle pâtissier. هنا تقدروا تعوضوا المول اللي ما عندهاش مول طويل، تقدر تعوضها هذا السيركل. Voilà, c'est ça les deux gâteaux que j'ai utilisé pour cette pièce montée. Si vous voulez voir comment couvrir un gâteau avec une ganache de couverture, vous trouvez le lien en barre d'information. هادو هما زوج تاع الكيكات اللي استعملتهم لهذه لا بيس مونتي. هنا هذه بعد التغليف راني حاطه فيديو مفصل على طريقه التغليف، راني حاطته في الفيديو تلقوا جوج طرق في الفيديو راح تفهموا مليح. هنايا ما بغيتش نديرها باسكو درتها قبل، باش نحطها في هذا باش ما الفيديو ما يجينيش طويل بزاف. هذه بالنسبه للبنات اللي يسكنوا في الخارج هذه هي العجينه السكر اللي نخدم بها. Et pareil pour comment couvrir un gâteau avec la pâte à sucre, pareil vous trouvez le lien en barre d'information. وبالنسبه للتغليف تاني تلقوا الفيديو مفصل على طريقه التغليف راح تفهموا فيه مليح. مهم فيديو فريمون هذيك الطريقه المليحه للمبتدئات. اي وحده عمرها ما غلفت الكيكه بعجينه السكر راح تستفاد بزاف من هذاك الفيديو لانها طريقه سهله راح تحصل على حواف حاده. هنايا برت كميه من عجينه السكر كما كتشوفوا وراح نحطها فوق هذيك القاعده. فوق القاعده راح ندير كميه قليله من زبده الكريسكو هكذا باش تلصق لي مليح العجينه تاع السكر تاعي. واللي ما عندهاش هذيك الزبده هي زبده حيوانيه تقدر دير شويه سمن ما تكثروش بزاف. كما راكم تشوفوا هنايا كان عندي شويه فقاعات الهواء هنا بإبانغ ولا بالبرة ضغطوا عليهم هكذا باش هذاك الهواء يخرج وراح نغلف القاعده اللي عندي. Voilà, pour coller la pâte à sucre, j'ai étalé un peu de Crisco sur la base. Par contre, si vous n'avez pas le Crisco, vous pouvez mettre une petite quantité d'eau pour coller la pâte à sucre. Il ne faut pas mettre beaucoup. Et maintenant, je vais faire quelques motifs avec ce pochoir transparent. Ici, pour les pochoirs et les moules en silicone, j'ai tout commandé sur AliExpress. وراح ندير هذا الشكل
خيّرته. أنا هادو لي بوشوا هادو الشفافين يجوا فيهم 4 والّا 5 والله ما عقلت في الباكية، وكل واحد وعنده الشكل تاعه. هنايا هادو بالنسبة للبنات اللي عايشين في الخارج، أنا هادو قاع الصوالح هادو لي بوشوار ولي مول تاع السيليكون كمونديتهم في السيت تاع علي إكسبريس. وبالنسبة لهاد القاعدة وكاع شريتهم من زوديو، تقدروا تاني تشروهم من بلانيت غاتو. Ici je vais coller un ruban doré sur ma base. هنا راني ندير في هذه الحاشية الدوري باش تجيني القاعدة تجي شابة مع الديكور. هنا خيرت اللون الذهبي وتنجموا تاني تخلوها هكداك. كاين تاني هنايا اللصاق يجي ديجا وحده هكداك تلصقيه كيما سكوتش، تلصقيه كاع ويجي فيه كاع الالوان. انا ما كانش متوفر عندي، درت هذه الحاشيه. Pour la décoration, pour les motifs que j'ai utilisés, comme j'ai dit tout à l'heure, tous les moules en silicone et les pochoirs, je les ai commandés sur le site AliExpress. هذا هو الرشيم اللي خيرته هنا. المهم كاين بزاف الموديلات تاع الرشيم تلقوهم اما عند المحلات اللي يبيعوا لوازم الحلويات، واللي ساكنه في الخارج كنتكم تقدروا تلقوهم في علي اكسبريس. كاين بزاف لي موديل. انا كانوا عاجبيني هادو من قبل شريتهم ولا صرتهم هذا النهار. هاد الموتيف خيرته الحزامه. Et pour ce petit motif, en fait, je vais faire la ceinture avec. Je vous montre après la décoration, comment on peut faire. Pour éviter que ma pâte elle colle, ma pâte à sucre elle colle sur le moule en silicone, à chaque fois je vais mettre une petite quantité de maïzena sur le moule ou à l'intérieur du moule en silicone. هنايا كيما راكم تشوفوا باش يخرج لكم التفاصيل ملاح والعجينه ما تلصق لكمش، استعملوا شويه تاع مايزينا ولا تاع نشا. غير ديروا غير بصبعكم دخلوا شويه في هذاك المول هكذا باش ما تلصق لكمش. وريت لكم هنايا كل مول والرشيم اللي يجي معاه. Voilà, je viens de déposer mon premier gâteau qui fait 25 cm de diamètre. Et avec la ganache de couverture et la pâte à sucre qui va faire 26 cm et demi à peu près. Voilà, là j'ai taché ma pâte à sucre avec la ganache de couverture. Du coup, j'ai pris un morceau de sopalin que j'ai mouillé avec un peu d'eau et j'essaie d'enlever les taches. ديت الكيكه الاولى اللي قلت لكم فيها 25 سنتيمتر في القطر تاعها. بعد التغليب بعجينه السكر والغناش راح ترجع لكم 26 حتى 26 ونص سنتيمتر. حطيتها فوق القاعده اللي عندي كما شفتوا هنا قبل هذا المقطع، توسختها شويه بالغناش. هنا ما تخافوش لي تدي هكذا اللون يكون كلير. تبل الورق الطهي هذاك ولا السوبالان تبلها بشويه تاع ماء وتمسح العجينه تاع السكر. Voilà, c'est ça les supports en bois que je vais utiliser. Et pour les supports en bois, je les ai achetés au magasin Zodio. Ils sont assez durs. هنا عندي عواد الخشب. انا ماشي عود تاع عشوه، راه شويه خشين عليه. انا هاد الاعواد شريتها من زوديو. خيرت هادو الاعواد هكذا شويه خشين باسكو الكيكه تاعي توزن بزاف. Voilà, c'était juste pour vous montrer comment j'ai réalisé le trou en fait pour faire passer mon bateau en bois ou mon support. C'était en fait pour la deuxième chinoise qui fait 18 cm de diamètre. J'ai récupéré ce morceau en fait sur l'ancienne vidéo. ديت هذا المقطع من الفيديو اللي سبق هنا غير باش نوريكم كيفاش راح نفوت من بعد العود هذا تاع الخشب. انا درت ثقب في القاعده تاع الكيكه الزوجه الصغيره اللي تجي الفوق، وتحطوا القاعده على الكيكه وديروا التغليف تاعكم بالغاناش تاع التغليف عادي. المهم هنا هذا المقطع غير باش نوريكم. Soit vous faites comme moi j'ai décidé et pareil ici pour savoir en fait comment vous allez disposer votre deuxième gâteau. Soit vous prenez un disque dur qui fait la même taille de votre deuxième gâteau que vous avez posé sur l'autre. J'ai tracé avec le feutre alimentaire. هنايا يتدو قاعده هذيك الذهبيه اللي تكون فيها القطر تاعها نفس القطر تاع الكيكه الزوجه اللي حطيوها من الفوق، ولا ديروا كيما انا ديت هذا ورق شفاف تاع ورق الطهي ورسمت هذيك القاعده، وبهذا القلم ولا الفاتر هذا غذائي هنايا عبرت شويه باش نعرف وين نحط الكيكه الزوجه تاعي. كيما قلت لكم تنجموا تاني ديروها بالسيركل هذاك باتيسي وتحطوه هنا غير باش تعلموا باش تعرفوا رواحكم وين راح تدخلوا العواد تاعكم. Pour le petit noir que je dessine en fait, c'est le trou
de la base de deuxième gâteau. Pour cette étape, vous avez le choix. Soit vous mettez directement un bâton en bois ou vous le piquez en fait au centre, soit vous faites comme moi. Moi, je vais montrer en fait la façon que j'ai utilisée. هنا عندكم الاختيار، تنجموا في هذيك كيما انا صمت هذيك النقطه هي الثقب تاع الكيكه الزوجه، تحطوا العود هذا تاع الخشب تحطوه دروك وتدخلوا فوقه الكيكه الزوجه، ولا ديروا انا كيما درت انايا. دوك نوريكم انا كيفاش درت. وهنا هذه المرحله ديروها كيما العواد تاع الخشب، انا درت 5 كيما شفتوا، علمت بالقلم الغذائي وقطعت. بصح اللي عندها كيكه تاع طبقتين وتكون ماشي ثقيله بزاف وراح ديرها غير العائله تاعها ولا الاحتفال في الدار، تقدر تستغنى على هذه المرحله، دير غير العواد الخشب اللي انا دايرتهم هكذا مدورتهم هذه 5، فوقهم تكتر كميه الكاناش. انا هنا ما كترش بزاف باسكو راح ندير العود تاع الوسط، تكتر وتلصق الكيكه تاعها، ما تخافش عليها مش راح تطيح لها. انا فضلت ندير العود في الوسط هكذا باش شدها لي مليح، لاخاطش لو كان انا نعرف كيفاش راح نرفدها، بصح ماشي انا اللي راح غادي نرفد الكيكه. وراكم عارفين كي تكون التراجي طويل في السياره ولا في اللوطو راح باش نتفادوا كاع هاد المشاكل. J'ai mis une petite quantité de ganache sur les trous pour fermer les trous. Quand si vous avez une petite pièce montée qui est un peu légère que le mien qui fait des petits diamètres, vous pouvez utiliser juste la ganache. Vous mettez une bonne quantité de ganache sur le premier gâteau, puis vous disposez le deuxième. Par contre, pour les 5 bâtons, les 5 petits bâtons, il ne faut pas les oublier, il faut toujours les mettre. Comme ça, le premier gâteau, il va bien supporter le poids du deuxième. أنا أعود الخشب اللي درتها في القاعدة هنايا ضرورية بزاف، كما قلت لكم هذا تاع الوسط تقدروا تستغنوا عليه، بصح هادوك لازم ديروهم، هما اللي راح يتحملوا لكم الثقل تاع الكيكه، اللي راح يفدوا لكم الكيكه الزوجه. كما شفتوا دخلت العود تاعي اللي كان طويل، علمته بالقلم الغذائي ومقصت وعاود دخلته من جديد. وبالنسبه للثقب اللي درته من مررت هذاك عود تاع الخشب، ديت كميه من عجينه السكر، انا زدت لها شويه تاع كريسكو، شغل طروها بزاف ولا تقدروا تضيفوا لها كميه من الماء وتبلعوا بها هذاك الثقب. ودوك راح نبدا الديكور ان شاء الله. انا عندي غير غذائي صنعته بالتيلوز، درت له شويه كميه قليله من الماء، تقدروا تاني تشروه واجد. Maintenant je vais commencer la décoration de ma pièce montée. J'ai mes motifs plus la colle alimentaire. Pour la colle alimentaire, en fait, j'ai pris une petite quantité de poudre de Tylos et j'ai ajouté quelques gouttes d'eau. Vous pouvez aussi acheter directement sur les sites internet la colle alimentaire. Alors, maintenant, je suis en train d'étaler la pâte pour faire le barnos ou la cape. Je fais à peu près une forme ovale sur le côté, les deux côtés. هنا نصنع في البرنوس كما كنتم تشوفوا، ديت كمية تاع عجينة السكر وبردتها ودرت هذا الشكل. راح نرفدها بالبراد ونحطها فوق الكيكه. هنا عجينه السكر باش ما سواء في التغليف ولا هكذا في الاخر، عجنوها مليح غايه هكذا باش ما تقطع لكمش، هكذا باش كي تحطوها ما تقطع لكمش. وهنا سايسوها كما راكم تشوفوا، انا ما طلقتهاش البرنوس تاعي ما طلقتهاش حتى لتحت، راح العجينه تاعكم تتقطع ولا تتشقق كيما هكذا بشويه. راكم رافدين بالبراد، رافدين هذاك لو بوا، وراكم تهودوا بشويه وتلصقوا ميم طون. هنايا في الصوره تبان لكم خفيفه، بصح عجينه السكر هنايا الكميه اللي درتها في هذه الكيكات كميه كبيره. بالنسبه للكميه تاع الكيكه تاع 25 سنتيمتر كانت عاليه بزاف، كانت فيها نظن 18 سنتيمتر ولا 19، استعملت فيها كيلو 200 غرام تاع عجينه السكر، 1 كيلو و 200. بالنسبه للزوجه دات لي 700 غرام اللي كان فيها 18 سنتيمتر في القطر و17 سنتيمتر في العلو، كما قلت لكم دات لي تقريبا 700 غرام. والبرنوس يدي لكم واحد 600 غرام. علاش راني نقول لكم ثقيله، وانتم مي راح تبردوا ما راحش تبردوا غير 600، راح تبردوا اكثر، وباش هكذا تساعدكم في الخدمه، واللي تبقى تفيلموها من بعد بفيلم غذائي وتدسوها ما تحش تخسر لكم. Maintenant je vais utiliser une petite quantité de colle alimentaire pour coller la cape، وراح ندير شويه كميه قليله من الغيره ولا من التيلوز اللي ذوبته، ولصق البرنوس غير بشويه، راح نلصقها هكذا في الجنب باش ندير هذا الشكل. راني باغيه كي شغل يجي هكذا في لي كوتي في الجناب.
Voilà, je vais mettre une quantité de colle alimentaire au centre de mon gâteau pour mettre les boutons. هنا باش ندير هادو الساقي ولا القفلات، مش عارفة كيفاش تاني سموهم. درت في الوسط هنايا، في الوسط هكداك تقابلوا الكيكة تاعكم، إلا قلها تكون أنفاس ليكم قابلتكم الكيكة، ورسموا ولا فوتوا في الوسط هكداك بالغراء الغراء بهذاك البانسو، وبدأت تلصقوا في هادوك الفساقيل. المهم هادو كاع الاشكال وريت لكم اللي مول استعملتهم بهم تاع السيليكون، وتبداو تلصقوا فيهم غير بشويه. المهم هنايا في الديكور كيما قلت لكم ما فرشين كل وحده والذوق تاعها، كاين بزاف هادو لي مول، كاين بزاف الانواع وبزاف الاشكال. فوالا ici je choisis ça comme pour le centre de ma ceinture. هنايا ديت هذه الحزامه. en fait j'ai pris une broche que je vais coller avec un peu de pâte à sucre sur le gâteau. هنا لصقتها راكم بعد نوريلكم. هنايا كيما درت ديكور واحد وقلحته الاول وراني نعاود في الزاوج، ما عجبنيش الاول ما صورته لكمش حتى كملته وما عجبنيش، عاود قلحته ودرت هذا الزاوج هذا رشيم. بالنسبه لهذيك هذاك البروش ولا مش عارفه كيفاش راح نديرها في الوسط تاع الحزامه، تاني شريتها من الانترنت. المهم بالنسبه للبنات اللي عايشين في الجزائر وفي المغرب ينباو عندنا بزاف هادو لي موتيف، ولصقتها بشويه تاع عجينه السكر في الوسط. المهم راه باين قاع في الفيديو موضح المراحل، نخليكم تشوفوا. Voilà, je vais ajouter une petite déco avec ce modèle de moule parce que mon gâteau du bas il est assez grand et du coup je trouvais quand même qu'il y a un peu de choisir cette petite déco sur les deux côtés. هذا المول ما وريتهالكمش قبيله باسكو حتى كملت الكيكه تاعي ولقيت en fait الكيكه تاعي كبيره بزاف تاع التحت، ولقيت الخوا بزاف كي شغل الفراغ زدت هذا الرشيم. Et pour les perles, pour peindre l'intérieur des perles, j'ai choisi cette couleur verte. En fait, assortie avec le teint. J'ai pris du colorant en gel vert. J'ai ajouté une petite goutte d'eau et je suis en train de colorer les perles. وهنا لونت لي بيرل هادو لونتهم باللون الاخضر. انا عندي اللون تاع جل، تقدروا في بلاصتهم تشرو ديريكتومون، تشرو هادوك كي نقولوا حنايا الفصات، حنا نسموهم فصات عند اللي يبيعوا تاع الصوالة تاع الخياطه. تخيلوا اللون اللي بغيتوه وتلصقوه فوق هادو لي موتيف. بصح تاني فيها مشكل، قادر كشغريان تاني ياكلها بلا ما تشوفوه. المهم انا نفضل نلون هادو بالملون الغذائي. Et voilà, c'était ma vidéo d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir. هذا هو الفيديو تاع اليوم، نتمنى ان شاء الله يكون عجبكم. الا عجبكم الفيديو ما تنساوش ديروا لي جيم وتعليق. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه جديده وفيديو جديد. سلام.